جهان کي ڏيو مبارڪون، اسين پيا ڳائيندا اچون، نون سرن ۾ نوان زندگي جا گيت ڳائيندا اچون. هن ٿر کي خوبصورت بنائڻ جي لاء هن ٿر کي جيڪو اسان جي ماڻهن جي نظر ۾ هڪڙو ڀڙڀانگ علائقو هو ان کي هڪڙي رنگين ۽ خوبصورت جيڪو اسان جي بنائڻ جي لاء چيف منسٽر سنڌ سيد مراد علي شاهه، ارباب لطف الله ۽ پنهنجو سنڌ ڪابينا جون مهربانيون جو هي جنگل ۾ منگل مچايو اسان سندن وڏا ٿورا ۽ سڄي پنهنجو جيڪو آهي ان جي منسٽر صاحبان اسان جي صحافي حضرات سڀني جا اسان ٿورا مڃون ٿا. پروگرام جي شروعات تلاء تي. هم گذارش ڪرين گي.